ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى 2020-يىل 2-ئاينىڭ 29-كۈنى، ھەپتىگە شەنبە. ئەمدىلىكتە سىلەرگە ئەنگلىيەلىك سىياسىي سوتسىيولوگ ۋە سىياسىيون چارلىز بولگېرنىڭ يېزىپ قالدۇرغان ياقۇپ بەگنىڭ تەرجىمىھالى ماۋزۇلۇق كىتابىمىزدىن كەلگەن يەردىن باشلاپ لېكسىيە ئوقۇيمىز. ئىككىنچى كۈنى. يەركەننىڭ ھاكىم بېگى مۇھەممەد يۇنۇس ئۇلارنى ناھايىتى داغدۇغىلىق ھالدا قوبۇل قىلدى. بۇ زاتنىڭ تارىخى مۇشۇ كىتابتىكى 9-بابتىن بىلىۋېلىنسا بولىدۇ. قوبۇلدىن كېيىن مېھمانلارغا ئۆزلىرى خالىغان يەرگە بارسا بولىدىغانلىقى توغرىسىدا ئىجازەت بېرىلدى. فورسېت ئەپەندى ئالدىنقى نۆۋەت بۇ يەرگە زىيارەتكە كەلگەندە شۇنداق ئەركىنلىك بېرىلمىگەن ئىدى. ئۇلارنىڭ كوچىغا چىقىشى بىلەنلا قىزىقىدىغان يەرلىك پۇقرالار سۆرەن-چۇقان كۆتەردى. ئەمما بۇ دوستلۇق ۋە ئاق كۆڭۈللۈكنىڭ ئىپادىسى ئىدى. ئۇلار ئاساسلىق كوچىلارنى ۋە بازارلارنىڭ ھەممىسىنى كۆزدىن كەچۈردى. مەسىلەن، گۆش بازىرىدا قاسساپلار گۆشنى تۈرى بويىچە كانارىغا ئېسىۋەتكەن. گۆشلەرنىڭ سۈپىتى باش ۋە قۇيرۇقتىن بىلىنىپ تۇرىدىكەن. خېرىدار ئۆز ئېھتىياجىغا ئاساسەن تاللاپ سېتىۋالىدىكەن. يەركەنلىكلەر ئادەتتە تۇرمۇش لازىمەتلىكلىرىنى ئەتىگەندە سېتىۋالسا، ئەيش-ئىشرەت، زىبۇ-زىننەت بۇيۇملىرىنى كەچقۇرۇنلۇقى سېتىۋالىدىكەن. بۇ يەردە شام دەپ ئاتىلىدىغان مەخسۇس كەچلىك بازار بار ئىكەن. شام بازاردا مەخسۇس دوپپا، كىيىم-كېچەكلەر ۋە باشقا بۇيۇملار سېتىلىدىكەن. ئەگەر پانۇس يېقىپ قويۇلىدىغان بولسا، مەملىكىتىمىزدىكى يېزا بازارلىرىغا، بۇ يەردە پانۇس دەپ ئىشلىتىپتۇ، تەرجىمان خاتا، بىر چىراغ دېمەم، چىراغ يېقىپ قويۇلىدىغان بولسا، مەملىكىتىمىزدىكى يېزا بازارلىرىغا ئوخشاپ كېتىدىغان ئاجايىپ بىر تۈرلۈك مەنزىرە ھاسىل بولغان بولاتتى. يەكەننىڭ بازارلىرىنى ئەنگلىيەنىڭ بازارلىرىغا سېلىشتۇرۇۋاتىدۇ. سېر فورسېت بىزگە ياقۇپ بەگ دەۋرىدە بازارلاردا جۇڭگونىڭ ھەشەمەتلىك پانۇسلىرىنى ئاسىدىغان ئادەتنىڭ بار-يوقلۇقى ھەققىدە بىر نېمە دېمىگەن ئىدى. كۆردىڭىزمۇ، بۇ تارىخ سەزگۈركەن جۇمۇ. ئۇيغۇرلار دۇكانغا پانۇس ئاسمايدۇ. بۇ تارىخ چارلىز بولگېر سەزگۈر ئادەم ئىكەن. شۇڭا بۇ ھەقتىكى تەسەۋۋۇرلىرىمىز پەقەت بۇرۇنقى دەۋرلەرگە ئۇيغۇن كېلىشى مۇمكىن. بۇنداق ئىناقلىق ئاددىي پۇقرالار بىلەن بىزنىڭ ئوتتۇرىمىزدىكى مۇناسىۋەت بىلەنلا چەكلىنىپ قالماستىن، بەلكى ئۇلارنىڭ ھۆكۈمرانىمۇ بۇ جەھەتتە كۆپچىلىككە ئۈلگە كۆرسىتىپ بەردى. شۇڭا ئەلچىلەر ئۆمىكىدىكى ئەمەلدارلار ھاكىم بەگنى بەك ياقتۇرۇپ قالدى. ئۇنىڭ قىزغىنلىقىغا ئومۇمەن مېھماننىڭ ئۆي ئىگىسىگە بولغان ھۆرمىتىدىن ئاشۇرۇپراق ئىززەت بىلەن جاۋاب قايتۇردى. شۇنىڭ بىلەن بىر ۋاقىتتا ھاجى تۆرە ئەپچىل چارىلەرنى ۋە ئۆزىنىڭ چەكسىز تالانتىنى ئىشقا سېلىپ، قىيىنچىلىقلارنىڭ ھەممىسىنى ھەل قىلدى. ئەلچىلەر ئۆمىكى يەركەندە تۇرغان 3 ھەپتە ئىچىدە ئۇ بۇ يەردە سىجىل تۇرمىدى. ئەنگلىيەنىڭ ئەھۋالىنى ۋە دۆلىتىمىز دائىرىلىرىنىڭ قەشقەرىيەدىن كۆزلىگەن ئېنىق مەقسىتىنى ئەمىرگە بىلدۈرۈش ئۈچۈن پايتەختكە كەتتى. مۇھەممەد يۇنۇس يەرلىكلەردىن خېلى نۇرغۇن ھارۋىنى ئەلچىلەر ئۆمىكىنىڭ ئىشلىتىشىگە يۆتكەپ بېرىپ، ناھايىتى چوڭ قولايلىق يارىتىپ بەردى. بۇ ھارۋىلار ناھايىتى مۇستەھكەم ياسالغان، ھەر بىرىنىڭ دىئامېتىرى 6 پۇت كېلىدىغان ئىككى چاقى بار ئىكەن. ئەھۋالغا قاراپ، بۇنداق ھارۋىغا تۆت ياكى ئالتە ئات قېتىلىدىكەن. ھەر بىر ھارۋا 1120 قاداقچە يۈك كۆتۈرىدىكەن. بۇنداق ھارۋا بىلەن ئادەتتە 20دىن 25 مىلغىچە يول يۈرگىلى بولىدىكەن. ئەلچىلەر ئۆمىكى ئېغىرراق يۈك تاقىلىرىنى مۇشۇنداق ھارۋا بىلەن يەركەنتتىن قەشقەرگە يولغا سېلىۋېتىپ، ئەلچىلەر ئۆمىكىدىكى خادىملار يەڭگىلرەك يۈك تاقىلىرىنى ئالغاچ، بىر قانچە كۈندىن كېيىن يولغا چىقماقچى بولۇپ قالدى. يولغا چىقماقچى بولۇپ قالدى. ھىندىستاننىڭ قاتناش تىرانسپورت قوراللىرىدىن كۆپ ئۈستۈن تۇرىدىغان بۇنداق ھارۋىلارنىڭ، كۆردىڭىزمۇ، ۋەتەنداش؟ شۇ ۋاقىتلاردا ياقۇپ بەگ جەمئىيىتى شۇ ۋاقىت ئەنگلىيە باشقۇرۇشىدىكى ھىندىستاننىڭ جەمئىيىتىنى يوق قىلدى دېگەن گەپتە. ھارۋىلارنىڭ بۇ يەردە جامائەت ھارۋىسى ۋە پوچتا ھارۋىسى سۈپىتىدە ئىشلىتىلىدىغانلىقىنىمۇ كۆرسىتىپ ئۆتۈش كېرەك. قەلئە بىلەن قەشقەر شەھەر ئارىلىقىدا بۇنداق ھارۋىلار داۋاملىق قاتناپ تۇرىدىكەن. بۇ يول جەمئىي 5 مىل كېلىدىكەن. يەركەن بىلەن قەشقەرنىڭ ئارىلىقىدىمۇ مۇشۇنداق ھەم تىرانسپورت ھارۋىسى، ھەم پوچتا ھارۋىسى ئورنىدا ئىشلىتىدىغان ھارۋىلار قاتناپ تۇرىدىكەن. پۈتۈن يول بەش ئۆتەڭ كېلىدىكەن. ھەر قانداق سودا سارايلىرى بەلگىلىمە بويىچە بۇنداق تىرانسپورت ئىشلىرىنى مونوپول قىلالايدىكەن. قىلالمايدىكەن، كەچۈرۈڭلار. كىرا ھەققى يەرلىك قانۇندا بېكىتىلگەن بولۇپ، ھېچكىم ئۇنىڭغا خىلاپلىق قىلالمايدىكەن. 11-ئاينىڭ 28-كۈنى ئەلچىلەر ئۆمىكى يەركەندىن يولغا چىقتى. ھاكىم بەگ ئۇلارنى ئۇزىتىپ قويۇش ئۈچۈن يۇقىرى دەرىجىلىك ئەمەلدارلارنىڭ بىر مەنزىل ھەمراھ بولۇپ مېڭىشىنى بۇيرۇدى. يەركەندىن يېڭىسارغا قەدەر بولغان ئارىلىق يەركەنگە ئوخشاشلا ئاۋات ئىكەن. ئەمما ئېچىلمىغان بوز يەرلەرمۇ ئۇچراپ تۇردى. كۆك رابات يېزىسى بىلەن ئاق رابات يېزىسى گۈللەپ ياشناش مەنزىرىسىگە چۆمۈپتۇ. ياقۇپ بەگنىڭ ئاتلىق، كەچۈرۈڭلار، ئاتلىق ئەسكەرلىرى سەپنى تېخىمۇ تەرتىپلىك ۋە كۆركەم قىلىۋەتتى. قوشۇندىكى سەرۋازلار مەشىق مەيدانىدا ناھايىتى جىددىي ۋە ئەستايىدىل بولۇپلا قالماي، مۇلازىملىق ۋە ياغاچچىلىق قاتارلىق ئىشلارغا ماھىر ئىكەن. يېڭىسار شەھىرىنى شەھەر يېنىدىكى ياقۇپ بەگ ياساتقان چوڭ بىر قورغان تېخىمۇ ھەيۋەتلىك كۆرسىتىپ تۇرۇپتۇ. ئەمما شەھەردىكى ئۆيلەر ئەنجان تېمى بىلەن ئىھاتە قىلىنىپ، تاملىرىغا ئوق ئاتىدىغان راڭگۈرە قويۇلغانلىقتىن، خۇددى بىر ئىستىھكامغا ئوخشاش كۆرۈنىدۇ. ئەلچىلەر ئۆمىكى بۇ يەردە قىسقا ۋاقىت توختىغاندىن كېيىن، ئۆزلىرىنىڭ ئاخىرقى مەنزىلىگە قاراپ يولغا چىقتى. 1873-يىلى 12-ئاينىڭ 4-كۈنى ئەنگلىيە ئەلچىلىرىنىڭ بۇ مەملىكەتنىڭ پايتەختىگە بىرىنچى قېتىم قەدەم باسقان مۇھىم كۈن ئىدى. دىققەت، ۋەتەنداش! 1873-يىلى 12-ئاينىڭ 4-كۈنى، ئېسىڭىزدە بولسۇن، ئەنگلىيەنىڭ دۆلەت ئەلچىلىرى قەشقەرىيەگە ياقۇپ بەگ بەدەۋلەت دۆلىتىگە ئەلچى بولۇپ كەلدى. 1873-يىلى 12-ئاينىڭ 4-كۈنى، ۋەتەنداش. ئەنگلىيە ئەلچىلىرىنىڭ بۇ مەملىكەتنىڭ پايتەختىگە بىرىنچى قېتىم قەدەم باسقان مۇھىم كۈن ئىدى. بۇ پايتەختنى بۇنىڭدىن 4 يىل ئىلگىرى روبېرت شاۋ ئەپەندى غەيرىي ھۆكۈمەت ۋەكىلى سۈپىتىدە زىيارەت قىلغانىدى. ئەلچىلەر ئۆمىكى قەلئەنىڭ سىرتىغا چۈشتى. پادىشاھ ئوردىسى مۇشۇ قەلئەنىڭ ئىچىدە ئىدى. ئەلچىلەر ئۆمىكى چۈشكەن مېھمانخانا بەك كاتتا دېگىلى بولمىغان تەقدىردىمۇ ناھايىتى ئازادە ئىدى. بۇرۇن ئەلچى بولۇپ ھىندىستانغا ئىككى قېتىم بارغان ئىقرارخان تۆرە ئەمدىلا يېتىپ كەلگەن مېھمانلارنى بىرىنچى بولۇپ يوقلاپ كەلدى ۋە ئۇلارنى ئاتىلىق غازىنىڭ ھۇزۇرىغا دەرھال تەكلىپ قىلدى. پۇرسەت ئۆزىنىڭ ئەمىر بىلەن بىرىنچى قېتىم كۆرۈشكەنلىكىنى تۆۋەندىكىچە بايان قىلدى. پۇرسەت ئۆزىنىڭ ئەمىر بىلەن، يەنى ياقۇپ بەگ بىلەن كۆرۈشكەنلىكىنى تۆۋەندىكىچە بايان قىلدى. قائىدە-يوسۇن بويىچە مەن دەرۋازىغا 40 قەدەم قالغاندا ئاتتىن چۈشۈپ، ئاستا ماڭدىم. ئىقرارخان ۋە قولىغا ئاق كالتەك تۇتقان ياساۋۇل بېشى ئالدىمدا ماڭدى. بىر كارىدوردىكى سۇپىدا بىر قانچە ئەسكەر مىلتىقلىرىنى يەرگە قويۇپ، قوللىرىنى قوشتۇرۇپ، يەرگە قاراپ ئولتۇراتتى. بىز يان تەرەپتىكى كەڭ بىر سەيناغا كىرىپ، ئۇ يەردىن ئەسكەر بىلەن لىق تولغان ئىككىنچى كارىدوردىن ئۆتتۇق. ئاندىن باشقا بىر كەڭ سەيناغا كىردۇق. پوزور كىيىنگەن ئەسكەرلەر بۇ بۇ زور كىيىنگەن ئەسكەرلەر بۇ قورۇنىڭ تۆت ئەتراپىدا ئولتۇراتتى. بىز بۇ سەينا بىلەن ئىچكىرىدىكى بىر ھويلىغا كىردۇق. بۇ چاققان بىر ھويلا بولۇپ، ھېچكىم يوق، پىنھان بىر يەر ئىكەن. بۇ ھويلىنىڭ يەنە بىر بېشىدا ئەينەك ئىشىكلىك بىر ئۇزۇنچاق زال بار ئىدى. ئىقرارخان ئۆزىنى سەل ئوڭشىۋالغاندىن كېيىن، بىزنى چوڭ زالنىڭ سۇپىسىغا باشلاپ كەلدى. ئۆزى ئاۋايلاپ دەسسەپ ئىچكىرىگە كىرىپ، قاراپ باققاندىن كېيىن، ماڭا ئىشارەت قىلدى. مەن ئىچكە كېلىشىمگە ئۇ ماڭا كىرىۋېرىڭ دەپ ئىشارەت قىلدى. مەن ئىچكە كېلىشىمگە ئۇ ماڭا كىرىۋېرىڭ دەپ ئىشارەت قىلدى، كەچۈرۈڭلار. ئۆزى دەرھال قايتىپ چىقتى. مەن بۇ چاغدا ئادەتتىكى بىر ئۆينىڭ ئىشىكىگە كېلىپ قالدىم. بۇ ئۆي ھېچقانداق زىننەتلەنمىگەن، يەرگە ئادەتتىكىچە گىلەم سېلىنغان بىر ئۆي ئىدى. شۇ ئەسنادا ئۇدۇل تەرەپتىكى ئىشىكتىن ئۇچىسىغا ئاددىي كىيىم كىيگەن ئېگىز بويلۇق بىر كىشى كىرىپ كەلدى. ئۇ ماڭا قول ئىشارىسى قىلدى. مەن ئۇنىڭ ئالدىغا باردىم. خىيالىمدا بۇ كىشى مېنى پادىشاھنىڭ ئالدىغا باشلاپ كىرىدىغان ياساۋۇل بولسا كېرەك دەپ قاپتىمەن. مەن ئۇنىڭ ئالدىغا كېلىۋېتىپ، ئۆزلۈكۈمدىن تازىم قىلدىم. بۇ ئىككى قولى بىلەن مېنىڭ ئىككى قولۇمنى تۇتۇپ، ئادەت بويىچە كۆرۈشتى. شۇ چاغدىلا مەن ئۆزۈمنىڭ شەرقىي تۈركىستاننىڭ، يەنى ئۇيغۇرىستاننىڭ مەشھۇر ھۆكۈمرانىنىڭ ئالدىدا تۇرغانلىقىمنى سەزدىم. بىز بىردەم تەكەللۇپ